هاللويا أملاخ مسانا الله السورة دائناي السمع قوي وتناي شمو برخو يكون እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምሳና በመልአት አሎ አብዝ ገዛዚ ይስማዓን ለና እግዚአብሔር መልአት አሎ እግዚአብሔር ድማን ህዝብ እንታይ ገብረይ ፊልክ ገብረኩም በመንፈሱ በስልጣኑ በኃይሉ በመንፈስ ቅዱስ እሱ እንታይ ገብረናይ ከመል አናይ ዝመለ አምላክ ስለዘለና ሽሙ ብሩክ ይሁን እግዚአብሔር እቲ መላእክት አይደቅ ሰባት እግዚአብሔር ስለዝሆነ ሃሌሉያ ማቴዎስ 15 حنت سويت الله وهندينا شمو بروخ يكون أسرت حمش خاب إسران حدن كاب عسى شو من تأمبوبا تقال كبره من إنتان تخكل سب النا ترد أخيد شمو بروخ يكون أسرت حمش ناين برافو سران حدا نحلف يسوس كابو نقيلو ناوسا المدري كرعوس سيدان كالي النور ما كان ناوسا بيتي كابوسا التي مدري مسال ما تكرعت جمع ويتاي ودداوي نقالي كانين خفو حدوا علومو محارني بلد بسكنا حانت قال أفا عين لسلا دوبل حركة كتسليخة سمو بروخ يخون زياء سبيت زياء كان عناويت يا كاب كنعانيا سوريا يا زلا بوتا بملو كنعاني زبال سوريا كنعان غريخاوي دمايا يا سبيت زيا انتايا احزابيا كمانا مالتي ግን እንታይ ትገብር አላ መጽያን ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዳጨርሐት ጓላ በክፉ አጋንንት ተተሐይዛ አላማ መሐረን ትብሏላ ወድ ዳዊት ትብሏላ እዚያ ሰበይት እዚያ ግን አህዛቢያ أحزاب دما كويتا يسوس كريستوس مسؤوم كراخب جزيو أيكونن فؤادو أيكونن إنجرا حيز سلد مثلا أي سماي إنجرا نقوم أيكونن توحي بزولو زيا سبيت زيا جن انتاي تسمع نرا سب أبز جزيز انتاي أنا نسمع زلنا حكي بزحنا نسمع زلنا بزحنا جر تخبيبنا لنا بز خبابزي بمنتاي تخبيبنا لنا بز سمع سب كاد سمع يدورسو زيا سبيت زيا جن صبوا زينا سمع الله ود داويت كابزر إزاوي ستوليدو سي مسيح كولد مخانو متحان دك إسرائيل مخانو نسوت راي مخانو ملكي ولا نقستات نسي ملكي نيرو ود داويد زبل عبدك إسرائيل عزي جنوني نيرو كابدك إسرائيل توليدو إنه متحان كم زخون تسمع نيرا أحزاب جنيرا كاب إسرائيل أيقونتن حجزي عسبيت زي عفليتا ود داويد يعتبلو زلا ود داويد تلاميذي بقى ود كابدر داويد توليدو سم متحان مخانو مسيح كم زولد كلها تخبابي كان أنزل أمنت يوم إسرائيل نعملاق زفلت أمنتن دك إسرائيل زي يكونون بملهم كبزر زاويت كم زولات كم دتح كلها يسمعها سلازي سب نتيجة سمع يطعمه يا سب زيا ولا ما صحف قدوس انت زي فلات بزح سمع الله كب داويد توليده كم متحان مخانو قص الحجي تاع صحف اندا غلطه كيدينا قصل دوبا بجكا دك إسرائيل يوم طفعت دك إسرائيل أي تلاخون ويتا يسوس نمن يتلاخو دك إسرائيل تراي نانا يكون انت لاخو نتيوم طفعت دك إسرائيل كالا أي تلاخون سلازي عسبيت زيا أي قباني كاب يسوس ترغبو نجر يلن نمنتاي نعا يكونن تلاخو نعا خلاخ ناتا خبصحن تخوينو جينا غزيناتو اي بصحن ناتا غزي يبصحن غزينا يمن يزول حجي نايتهم طفعت دك اسرائيل سلازي قتل ابالو حساب كنقصلينا اندابر حالنا خيديو بقى حجي رايو انجرا ولود على الإلكا نا أخلاوات
ኣይወሃብኒ ኣኽላባት ማለት ብናይ እስራኤል ቋንቋ ከልቢ ወላ ንፈልጦ እንተኾይና ዝረኸበይ እንዳ ጣዕመ እንዳ ተንከፈ ዝኸይድ ደቂ እስራኤል ግን ኣይትንክፉን እዮም ፍጹም ሕጊ ስለ ዝእዝዞም ዝበልዕዎ ይፈልጥዎም ዝትንክፍዎ ይፈልጥዮም ኣብ መጽሓፍ ከተጻሕፊሎም ዘሎ ጥራዮም ዝገብሩ ኣሕዛብ ግን ዝረኸብዎ ኣብ ኣፉ መቐረት ጥራይ ሃለዎ እምበር ይበልዑ ይሰትዩ ዝረኸብዎ ይትንክፉ ደቂ እስራኤል ግን ብጀካ ኣብ መጽሓፍ ተጻሒፍሎም ዘሎ ኣብ ኣፎም ኣየእትውን እዮም ብኢዶም ድማ ይትንክፉን እዮም ስለዚ ብጀካ ደቂ እስራኤል ብምሎም እንታይ ይጽውዑ ኣኽላብ ይብልዎም ደቂ እስራኤል ማለት ከምዚ ሕጂ ከልቢ ንፈልጦ ኣብ ተንከፈ ዝኸይድ እንዳተንከፉ ስለ ዝኸዱ ስለዚ እንጌራ ውሉድ ኣልዒልካ ንኣኽላባት ኣይግባእኒ ይብላ ኣሎ ኣይወሃብኒ ይብላ ኣሎ እሳ ግን እዚኣ ሰበይቲ እዚኣ ግን ብዙሕ ሰሚዓ ኣላ ብዙሕ ምስማዕ እንታይ ይጠቅም ብዙሕ ምስማዕ እዩ ዝብል ኣብ ውሽጠይ ዘሎ ኣርእስቲ ብዙሕ ምስማዕ ትሰምዖ ድማ ናይ እግዚኣብሔር ቃል ሰምዖ ድማ ናይ እግዚኣብሔር መደብ እዚኣ ሰበይቲ እዚኣ ዓለማዊት እያ ግን ብዙሕ ሰሚዓ ኣላ ናይ እግዚኣብሔር ቃል ብዙሕ ሰሚዓ ስለ ዘላ ሕጂ ካብቲኦም ምስኡ ዘለዉ ሃዋርያት ኣመንቲ ካብኦም ዝዓበየ እምነት ሒዛ ኣላ ክንሪኦ ኢና እቲ ሓሳብ ንምንታይ ካብ ምስማዕ ስለ ዝኾነ እቲ እምነት ትበረኸት ካብ ምስማዕ ስለ ዝኾነ በዚ ከባቢ እዚ ሕጂ እንታይ ንሰማዕ ኣለና ብዝሒ ናይ ቃል ኣምላኽ ንሰማዕ ኣለና ወላ ናይ ኮሮና ቫይረስ ንሰማዕ ኣለና ኦኬ እቲ ዝሰምዖ ንሱ ዝገዛእካ ስለዚ እንታይ ሰምዕ ነራ እዚኣ ሰቢ መሲሕ ክውለድ እዩ ካብ ዘርኢ ዳዊት መፂኡ ከትሕን እዩ ወዲ ዳዊት መሓረኒ ኢላቶ ምሕረት ከም ዝገብር ፈሊጣቶ ኣላ ስለዚ ምሕረት ኣብ ውሽጥና ክበዝሕ እንተኾይኑ ብዙሕ ክንሰማዕ ኣለና ናይ መን ክንሰማዕ ኣለና ናይ ቃል ኣምላኽ እንተሰሚዕካ ብዙሕ ምሕረት ኣምላኽ ኣባኻ ይዓዝዝ ሃሌሉያ ምሕረት እግዚኣብሔር ነቲኦም ዝፈርህዎ ይስልጥን እዩ ዝብል ይዓዝዝ ማለት እዩ ስለዚ እዚኣ ሰበይቲ እዚኣ ኣብ ዓለም ከላ ገና ናይ ጎይታ ኣብ ውሽጣ ከይበፅሓ ከሎ ወዲ ዳዊት መሓረኒ ኢላቶ ወዲ ዳዊት መሓረኒ ኢላቶ ኣብቲ ቦታ ግን ምሕረት ንመን ይመፅእ ዘሎ ነቲኦም ውሉድ ጥራይ መፅእ ዘሎ ስለዚ እንጌራ ውሉድ ኣልዒልካ ንኸልቢ ኣይወሃብኒ ይብላ ዘሎ እቲ ኩሉ ዝኽእል እኳ ፈላሊዋ እዩ ዝመስል ምሽ ፈላሊዋ ኣይኮነም ብሩኻት ግዜኣ ኣይበፅሕን ጎይታ ግን ደንጋፂ እዩ ብዘይ ግዜኡ ካ ይሰርሕ እዩ ኣብኡ ድማ ክንዛረብ ስለ ዘለኹ ብዘይ ግዜኡ ይሰርሕ እዩ ደንጊፅላ ደለየቶ ከም ዝህባ ክንርኢ ኢና ንምንታይ ኣምላኽ ልብኻ ይርኢ ድንጋፂኻ ይርኢ ፃዕርኻ ይርኢ ሂታኻ ይርኢ ብዘይ ግዜኡ ይሰርሕ ስለዚ ቀጽል ريخم ماذا بروخات زي سبيت زي علماويت يا زي سبيت زي خبزر إسرائيل أيقونتين أقارج مسيح تبرخت وسيداته كلبي بلاد أنا حافظ حسابه غيراته نجزي أبير حسابه تغيير سبيت يا بمنتهى غيراته بأمنات سلزي أمناتكم عباين تغيران نجزي أبير أب حسابه تأتو أب حسابه سلزي أتوت يا ملكتاوي نجار رغيبات نقولتها أبتنا إجابير فتسم زخون حساب فتسم نبل جميرنا مش أبتفتس عمنا إجابير بمنتهى أتيا بأمنات أي جبأك إندالو يجبأني أنا ورا رفرافنا هتكاوني يجبأني لا تو أبت حساب أتيا سلزي يجبأني لكا تحيت كامت إيكا سجدت ليا سجدتكم تجبأه فليتا محارم خانو فليتا كل زغل مخانو فليتا مسيوم دسوع صعبوا زلوا كابهم نلعلي سنحلنا نرينا حساب مالته سلزي كابتهم حواريات نلعلي امنات نيروا أبتجزا رفرافنا يقولتاج كرهوا لني كمنوا لني تحيتها يا متى تحيتها زي ما تصب في صوم جزابير حلفني جزيون زي جزيون جزابير تحت النات رايد اللي سلزي ولا يوحنس كلته أديون تايلاتو أديو تزاري بيا في بوتا وين مستودهم مستواردو مستشجرو تزاري بيا شو جزين تايلا وين باتو ودي اللوميلا أنت سبيتي مساء انت على النيلوا جزيا يكونن نيلوا جن جزابير دنجيت الله جزيا يكونن جن دنجات الله قويتا دنجاتي نبعي جزابير كن شجر كلاني نبع الناي جزيو زي يكونن جزيا جينا أخلن كبلا الله كيدو جنتيهم أجان ما يملؤوا ميلوا نجاراتهم دم مليو أتم بروخات قويتا دنجاتي يسوع عزيز دنجاتي
بمحرد دت متاع أنت الله أنت ويت تنكيفه بمحرد دت متاع أنت الله إجابير ود داوود محرني عيلاته سلازي بمحرد دت متاع أنت سلاز الله يسوع كريستوس بأمنة رأي متعايو أبزال الله هلوا دخام كا قديف كا بأمنة قربه يسوع كريستوس كنا تحت قديفو جزيو قديفو أب جزيه هذا بخيلو متي صار حكاي نمنتاي دقدسان وسنتايو تحتنا خان أمنة كان يدلي تحت كان تمسيخا أمين كا دبخي زبلكا هاللويا سلازي زي السبيت زي صرت حمشة أتصلاناتو سمو بروخ يخون تحس كاز أنا حكا Jesus شو بروخ يخون أمنتك عباية زبلون وحدة السبات يوم مصحف قدس زيا سبيت زيا ولود أيكونت زيا سبيت زيا أحزاب يا مس مصحف قدس ليلا زلهم حزب خابو ما يكونت زيا سبيت زيا جن باقوارج متيا صبق زينا سل سمعت أبو إسرائيل صبق زينا مسيح كم دمت فليتا أقوارج متيا مجمرتا زجرماني انتاي جيرا سجدات اللود سجد أملا مخان فريطاته ود داويت إلى متياته كابدر داويت مدحانكم دمتي رجس أنيا نيرا أحزاب كنيسة أمنتها ملوء اللبان قلبان أبو أمي أقميتاته سلزي እግዚአብሔር እምነትና ይደልየ ለኩሉ ሰባት አማኒ እምነት ይደልዮ አብ አምላኽ ክትወከል ክትእመን ከለኻ እግዚአብሔር ሚራክል ይሰርሕ ዘለዓለማዊ ምኽሩ ይሰርሕ እዚኣ ሰበይቲ እዚኣ ፍጹም ዝኾነ ፈውሲ ኣብ ጓላ ተቐቢላ ጓላ ሓውያ ሽሙ ብሩኽ ይኹን ጓላ ክትሓው ከላ ንርኢ ንምንታይ ነገራትካ ድሕሪ ተኣምን ኮንካ ትሓዊኻ ትፈውስ ኢኻ ስለዚ ንሕና እቲ ተቐበልና እምነት نمتحان تقبلنا نخالي النجارات زغير امنات جن معلتين عن وسخ امنات يدلي الناي امنات ود سبسي يدلي الناي شو ما بروح يخونك زي أفير أملاخ نسو أملاخي السو برهانيو امنات انت زي بالكا نيك زي أفير وسخني خاتبلو يوسخك بين يدو سخ تفلت ديهم امنات قال أملاخ بزوح مس أنبابك بزوح مس سمعك امنات كاي وسخ دي عسبيت دي بزوح تسمع نيرا سلازي حجي امنتنا دوسخ بزوح مسمع بزوح مستنتان ابقى الاملاخ نايز زينا بزوح انت سمعك بزوح تفري بزوح تጨነቅ بزوح توارد ንምንታይ زينا سمعك ኣለኻ ዝስማዕ ድማ ይንሱ አባኻ አካል ዝለብስ بزوح قال املاخن بزوح ናይ መንፈሳዊ ነገር እንታ ሰላሲልካ ድማ እምነትካ እንዳዓበየት ትኸይድ እና ወሰኸት ትኸይድ ሰብ انتاي سب يملاي زملاي سب كم زي تبي زملاء كاي زغوسع قال املاح تبلع انت الكا ليتنو سخسع حلم خان السي خون راي كان السي خون قال نغر حلف الكا سمع دوالكا ليتنو تحلم ناي املاح مسيلو كاد ما سيچنا رغصنيا ناي املاح السلاسلكم توعلكم ناي املاحكم تحلموا قال نغر امونغو حوس انت بيلكا ما تحوس زبلون السو أقارع سلزعته نوعي خاتحلم سلزي كل جزء إذننا قلبنا أبناء إجزاء حساب خونا الله إجزاء دما فتصوم يقبرك فتصام أبي يزركب أب إجزاء سلزي إجزاء نعنا خفت سمعنا أنت خوينو أب تفتصوم زخونا إجزاء ينا نعتب إجزاء دما هيوتنا أنت يقبره يلوقطه سب زلوات بفلتات أملاخ بقى الأملاخ بمنفس قدس حيلي زلوات سبات نعملاخ زي دشجروه ده سلاسلوه بزح سلازخوني من البات قال تعملنا نقول ريو انت خوينا مشيت حلم خويني ما تقنا سلازي زي سبيت زي بزح ناي قويتات تسمع سلازي نبرت كنت متخلا ود داويت الى متعاته رجس انيا ود داويت كابزر داويت كم زولد كم زدحن فليطا عب امنت احديرا متيا بويتات تمسكر له امنت كابوم حنتيا بتعامي عبي امنت نير الله سمو بروخ يخون مسؤول زلو حواريات كندا امنت يبلو نمنتاي انكم دا امنت زي بلو ود سب متن زسفر
تدالخالي እግዚአብሔር አምላክ በማንካን ተደለኻ ማንካ ይበካ ባዴላን ተደለኻ ባፌስተን ተደለኻ ልብኻ ይዝሪ እግዚአብሔር መጠን አምላክ ዝኸፈትካሉ መንፈሱ ሰፊራ ይብል ይብል መንፈሱ ሰፊራ ይብል እግዚአብሔር ልብኻ ጥራይ ደረት ዝገብር እምበር እግዚአብሔር ደረት ይብሉን ስለዚህ ሐዋርያት ደረት ገሮም ዮም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ አይፈልጦን ዮም حريዎም ከሎ ብዙሕ ይሽገሩ ነይሮም አቋራጭ ረኺቦም ብዙሕ እምነት ዘለዎም ሰባት ድማ ካብ አምላክ በረኸት ይقبሉ ነይሮም ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር በረኸት ክትቀበል እንተኾንካ ኩሉ ግዜ ክትዳሎ ለካ ዝዳሎ ሰብ ድማ አይንቀፍኒ ሽሙ ብሩኽ ይኹን እዚኣ ሰብ እዚኣ ብዙሕ ነገር ናይ አምላክ ነገር አውሽጣ ተአምር ይገብር ነይር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽሙ ብሩኽ ይኹን ደጊመ ድማ ንዓ ነቲ አሰበይቲ ናታ ሓሳብ ክንሪአና ማርቆስ ድማ አሎ 7 ካብ 25 ከተንብበለይኻ سيت حساب جن قرب كنا برها ثلاثة مارقوش شوعته سران حمشة ስለዚህ ተቃል አብዚ ቁርብ ቅይር ይብል አብዚ ስሙ ብሩኽ ይኹን ንሲ ተቃል ሽም ጎይታ ይኽበር ስለዚህ እዚኣ ሰበይቲ እዚኣ ወለዶኣ ካብ ሶርያ ነይራ ተቃል ነውሕ ጌራ ትሰምዖ ነይራ ኣብቲ ከባቢ ስለዝነበረት ስለዚህ ከባቢና ዘሎ ዘረባ ከባቢ ንሰምዖ ዘመላ ንሲ ዝገዛዕና እዚኣ ሰብ እዚኣ ከባቢ እስራኤል ያ ነይራ ብዙሕ ሰምዕ ነይራ ከባቢኻ ዘሎ ክንደይ ከም ዝገዛዕካ ንጽቡቕ ይኹን ንክፉእ ይገዛዕካ ስለዚህ ከባቢ ከምጽ ስለዘለኹ ከባቢ መን ነይራ ከባቢ እስራኤል ነይራ ኣብ ከባቢና ሕጂ እንታይ ኣሎ ታይ ስለ ዝስማዕ ከባቢኻ ዘሎ ኩሉ ግዜ ዝስማዕ ንሲ ዝገዛዕካ ስለዚህ ሰማዓት ያ መጽያ ካብ ጓላ ጋኒን ክወጸላ ጸዋዓት ሽሙ ድማ እግዚአብሔር ኣብ ሌላ ኣኽቢርዎ ሽሙ ብሩኽ ይኹን ዘኸብር ኣምላኽ ይዘለና በመንፈስ እንተ ተመላለስካ ትምኒ ስጋ ኣይትፍጽምኒ ኢኻ በመንፈስ ተመላለሱሞ ትምኒ ስጋ ኣይትፍጽምን ዝብለና ቃል ኣምላኽ ነዚ ሽሙ ብሩኽ ይኹን አምላክ ኣብ ህይወትና ደደንቕ ዝገብር ንሱ ስለዝኾነ ንሱ ኣብ ህይወትና መጠን ዝኣምናዮ እግዚአብሔር ይሰርሕ እንተዘይ ኣመንካዮ ቃል አምላክ ኣባኻ ኣይሰርሕኒ እግዚአብሔር ክንእመኖ ይደሊ ንምንታይ እዚኣ ሰበይቲ እዚኣ እንታይ ገይራ ንጎይታ ሓሳቡ ኣቐይራቶ ንምንታይ ኣብ ሓሳቡ ኣትያ ቀጥታ ይከራኸራ ነይሩ ገይራ ውሉድ ኣልዒልካ ንኣኺ ይግባእን ክብላ ከሎ በቃ ጎይታ ግን ኣብ መንፈሳዊ ዓለም ተረኺቦም ኣነ ትሕተ ኣለኹ ካባኻ ግን ክትፍጹም ኣይገትፈካን እየ ምስ በለቶ እሱ ራህርሂላ ዝርህርህ ኣምላኽ ይዘለክ እግዚአብሔር ንሱ ኣምላኽ ኣማልኽቲ ፍጹም ዝኾነ እግዚአብሔር ንዓና እንታይ ገብረና እዩ ፍጹም እንተኾንካ እግዚአብሔር ፈጺምካ እንተቐሪብካ ኣብቲ ዝሓሰብካ ከይበጻሕካ ኣይገትፈካን እዩ ዝሓሰብካ ዕላማ እግዚአብሔር ካብ ውሽጥኻ እንተደሊኻዮ እግዚአብሔር ኣይገትፈካን እዩ ስሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላኽ ኣብ ህይወትና ንሱ ግሩም አምላኽ ስለዝኾነ ንሱ ናይ ዘላለም ምኽሪ ኣብ ሰባት ኣለዎ ናይ ዘላለም ፍቕሪ ድማ ኣብ ሰባት ኣለዎ ናይ ዘላለም ክእለት ድማ ኣባና ኣቐሚጥዎ እዩ ሰብ ግን ንኣምላኽ ካብ ውሽጡ ክደልዮ ኣለዎ ካብ ውሽጡ ምስ ደለኸ እግዚአብሔር መጀመርታ የርእየካ ኣርእዩ ድማ ኣብቲ ዝረአኻዮ ይወስደካ የርእየካ እሞ ኣብቲ ዝረአኻዮ ይወስደካ ሽሙ ብሩኽ ይኹን አምላኽ ምሳና ስለ ዘሎ ዝረአኻዮ ነገር እግዚአብሔር ከየውረሰካ ኣይገድፍኒ እዚኣ ሰበይቲ እዚኣ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ሰምዓቶ ዝረአያቶ አምላኽ ካብኣ ክትቅበል ከሎ ርኢ ማለት እዩ ዘህልቁ እስካውፁ ዘህልቁ 14:24 ሓደ ሰብኣይ ክንርኢ ናብኡ
نعملاخ فصيم الساعة بسبعي عم ببانات عسرت ناين إسرار أربعة آمين. سلذي كالب سلايا خوينو أتيوان يروتيا كنعان تلاعي خنيرو زيابير حان سابن حران أرئيوه ناي أمنات لبنيرو أنا عملاح كفتسم سعيبز دنبر السبعي تزر أخيا نجار دما بمولو نتاي قبره ري كتوا خلون ري تزر أخيا كتأتوا خيلوه بأمنات قبل عليو نعملاح أخبيروي أسمير الله تزع عمنا دما سقوم تجاري رئيس لدمت أدما عوشتو زيابير نتاي قبره كتوا خلون ري سلازي زيابير زي عصبيت زيا منفساو عالم نقوي تاريخاته بتسمع التقال إذا دم بأجره خيدو قبلوا يكدان نقوي تأسس أسميرو مخرج عملاق قبل إلهه استنى كلنري شو مبرق يكون زيابير زرع كان أجر جدني دور سك عملاق باولوس سالساي سماي ريو وريش أريو وي مسيو ثم حضر ريو ومسيو سلازي نحنا كنقلت زي كيل حساب أمسيو سلازي عين زي رأيته إذن زي سمعته قبل بسبب زي تحسبه أقميت أزبالة نزي شو مبرق يكون إجزاء كم يزجبرك أملاك كريكا كندي تعمي أنت خامس تخفته مسنا إجزاء حساب مستقاطم إجزاء دم ما يرد أكا سمو بروخ يخون إجزاء نسو أملاك رد يخلي شمو بروخ يخون إجزاء نسو أملاكي هاللويا ماريكوس أو زالي كاو كأخنا مهارينا شعته كاب عسرته شو عته جمير كا صاب إسران سلستان دلو مسمبادو ينبد بدو نسخة يعفر أسنانو يحركم ينقصون ندك مزامر تخادما كوبصو نجيريمسي نساتهم جنا أيكالون إلو ملسلو نسون أتا زيمون ولدو كسام معاس مسخاتكم كنبريه كسام معاسي كعجسكمي ناباي أمصو إلو ملسه نابود ما أمصو مصر آيخا أتي منفس فانترتر أبلو نام مدرخا وديقو نان غرغري عفرخا يسوس دما نبو ازي خاب زحزو كندي زمنيو إلو حاتتو نسخا كابن اسنتو كطفو بزحسح عب أحاون عب ماين دربيو قال تخيل انت خوين كاقنا دنقص ألنان رد أنان بلو أخلاق شو مبرخ يخون إذا سوى زي ودو عباس نيرو سرات نيرو نابغويتا ماتيو دنقص ألنا يلو قال تخيل انت هون كاغن يلو نغويتا يسوس كريستوس أي قررني حجي دك سبات تتخكل زغانة إننا دلنا أنت ذي فلتنا كبي قال تخيل انت هون كا يلو حجي كابزيا بزوح كنا مهارينا قال تخيل انت هون كا يلو نغويتا يسوس كريستوس قال تخيل انت هون كا مسبوله نزعمن كل يكاليلو جنابانا يوسيد واجا قال انت عملنا كل نخيلنا زعمنا اماني كل يزغل نمنتا يتزغيل اباخا حدير الله امنت سلنا قدل انبر زعمن كل يخال انا يخيل تراي بالون نسخم كمان زعمن كل يكاليلو سلازي تقال نابانا يوسيدنا نحنا انت اميننا ناي اغزابير كيلات ابانا يسرح امناتنا نقدل زي ما اماني امن زي ما اماني دما دغف يلوا ام بباسكه امن يلوا شوك فصم كولنري
ኢየሱስ ከአ ትኽእል እንተ ኮይንካ ትብል ኣለኻ ንዝኣምን ኩሉ ይከኣለ እዩ በሎ ያዳ ትኽእል እንተ ኮይንካ ኢልዎ ናቱ ጌጋ ንኣና ንትምህርቲ እዩ ስለዚ መጽሓፍ ቅዱስ ጌጋታት ናይቲ ዝሓለፈ ንኣና ዓብ ትምህርቲ እዩ ስለዚ ዘይ ምእማና ይደግፍካ ኢልዎ ስለዚ ሽዑ ደገፍ ካብ ኣምላኽ ረኺቡ ሓይሊ ድማ ረኺቡ ተኣሚኑ ግን ንሱ ዘይ ምእማና ይደግፍ ኢልዎ ስለዚ እግዚአብሔር ዘይ ምእማና ይድግፈና እዩ عقمن تسيمكم إجزابير يدقفكم يو من تاي دقافة أملاخي سئلي يكونن يقدف إجزابير تخيل أنت خون كايلون إجزابير أنا تراك يكون ولا نسخان تأمين كات تخيلي خايز بلا ذلك إجزابير من تاي تزخلك علينا نوسطه يا سبيت زيا كابت السماعة عليا أمينة ودسب أمنا تخلون تاي قاليو كم يزبر رومي عسرت فوضى عسى شو عتجمل قال كاب مسمعي تسمع دما قال كريستوس يزبل تقال كريستوس سمع كايو حجي أبا خان تاي قبرك أمنتي تخلق أمنت دما عبز مدرزي قداما يعني كريستيان أمنتيا كالا يكونن قداما أمنتيا بزي أمنت نعم الله كسمرة زغير يلن أمنتي ودساب انتاي قبره حيل زهبه أمنتي مس أملاخ زرخبك أمنت كايو مس أملاخ مخرع أملاخ دفت سمكة سلازي أمنت كن منتاي حيل مخانو بزي تخيل أنت خون كايلوا السخا كمان تخيلي خيلوا زعمن كل يكاليلوا سلازي كن عمن دم أنت هاي اللي أنا بروخات نستنتنون نبلعن كبابنا يا سبيت زيا خبايا رخيبات تمنت كابت سمعتي كابت سمعتني ملكت حدا انتاي ود داويد محرني لا بزحات ود داويد محرني ده سمعكم اللهم እግዚአብሔር አብ ዳዊት ዘቀመጦ አብ ምኽር ነይሩ ካብ ዘር ዳዊት ንእስራኤል ከም ደተሲ ተዛሪብ ነይሩ ኩሉ ሰብ ከዓ ይሰምዑ ነይሮም ዳዊት ከዓ ናይ አምላኽ ምዃኑ ኩሉ ተኸባቢ ዝፈልጥ ዳዊት ወዲ እሰይ ከም ልበይ ተባሂሉ ልበ አምላኽ ከም ዘለዎ አምላኽ ከዓ ብኡ ከም ዝሰርሕ መሲሕ ድማ ካብኡ ከም ዝውላ ኩሉ ተኸባቢ ይሰምዕ ነይሩ እዚኣ ሰበይቲ እዚኣ ተኸባቢ ብምሉእ ሰሚዓቶ ነይራ ናይ እግዚአብሔር ምኽሪ ብዳዊት ከም ዝፍጸም ፈልጥ ልቦም ደትረሩ ግን ሰሚዖም ከም ዘይ ሰሚዖም ኮይኖም ጠፊኦም እዮም ልቡ ዝኸፈተ ግን እዚ ምኽሪ ዝፈሊጥዎ ካብ ርሑቕን ቀረባን ረኺቦሞ ሽሙ ብሩኽ ይኹን ስለዚ እዚኣ ሰበይቲ እዚኣ ቅድሜና ብኣቋራጭ ንመን ረኺባ ፈውሲ ካብ መን እንጌራ ውሉድ ናመን ተቐቢላ ካብ ጎይጣ እንታይ ተማሂርና ካብዚ ብኣቋራጭ እግዚአብሔር ደንጋጽ ምዃን ርኢና ድንጋጸ ናይ ኢየሱስ ኢና ርኢና ኢየሱስ ልብኻ ርኢዩ ፍጹም ከም ዘይሓልፈካ ብዘይ ግዚኡ ሰሪሑ ነዚኣ ሰብ እዚኣ ጓሉ ይፈዊስዋ ብዘይ ግዚኡ ተሸገሮም ደቂ እስራኤል ኣብ መርዓኦም ውርደት ደጋጢሞም እንታይ ገይርዎም እዩ ፍትሒ ገይርሎም እዩ ስለዚ እግዚአብሔር ልብኻ እዩ ዝርኢ እምበር ካልእ ኣይኮነን ዝርኢ ይርዩ ግዜ ኣለዎ እግዚአብሔር ብግዚኡ እንዲሰርሕ ግን ግዜ ሰባት ከዓ ብድንጋፀ ይቐርበሎም ፋሕ ኢሎም ርኢ ኣባጊዕ ደንገፀሎም እዩ ዝብል ኩነታትካ ርኢ እግዚአብሔር ይድንግፅ እዩ ስለዚ ትደንጋጽ አምላኽ አምላኽኩም እዩ ተሐጎሱ በዛ አምላኽ እዚ ስሙ ብሩኽ ይኹን ድድንግጽ አምላኽ ዝርህርህ አምላኽ እዩ ስለዚ ጳውሎስ ነዚ ተረዲእዎ እንታይ ኢሉ መስለኩም እቶም ንአምላኽ ዘፍቅሩ ኢልዎ ከም ምኽሩ ድማ ተጸውዖ ኩሉ ነገር ንሰናዮም ከም ዝድግፍ ንፈልጥ ኢና ኢሉ ኣረጋጊጹ ፈሊጡ ንምንታይ ምኽሪ አምላኽ ኣባና ስለ ዘሎ ኩሉ ፍጥረት ዘበለ እግዚአብሔር ምኽሩ ኣብ ሰባት ኣቐሚጡ እዩ ኣብቲ ምኽሪ ንምእታው ግን ሰባት በገዛ ርእሶም ካብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ይወጹ እግዚአብሔር ግን ንኹሉ ፍጥረት ኣብዚ ምድሪ ዘሎ ብምኽሩ መላላስ ይደሊ ሓንቲ ነፍሲ ክትጠፍእ ኣይደልን እግዚአብሔር ኣቐዲሙ ግን እንታይ ከም ትኸውን ብፍቓድካ ዲኻ ክትጠፍእ ብፍቓድካ ዲኻ ክትመላላስ ይፈልጥ እዩ ስለዚ ፈሊጡ እዩ ተቓል ያዕቆብ ፈተኹን ንኤሳው ድማ ጸላዕኩ ዝብል ያዕቆብ ምኽሪ አምላኽ ከሰልጥ ምዃኑ ኣቐዲሙ ይፈልጥ እዩ ኤሳው ግን በገዛ ርእሱ ሸጣ ምዃኑ ብኽርኑ ይፈልጥ እዩ ስለዚ ምኽሪ አምላኽ ስለ ዘይፈልጥ ናይ እግዚአብሔር ዝጸልኦ ነገር ገይሩ ኣብ ሓሳቡ ግን ከይኮነ ከሎ ይፈልጥ እዩ እግዚአብሔር ስለ ዝፈልጥ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጳውሎስ 3 ግዜ ከም ዝክሕድ ኣቐዲሙ ነጊርዎ እዩ ጴጥሮስ 3 ግዜ ከም ዝክሕዶ ኣቐዲሙ ነጊርዎ እዩ
كلهم انت كحدهم انا كحدك كان يلو تم كحتك ردوس لدله بل نعاخ نغرك حدش زينا يلو بقى كابتوم قدام اي تكحد نسخه خير እግዚአብሔር አቀዲም እንታከም ንኾን ይፈልጥዩ አነና አምላክ ከኽብረ ደ አይ ኽብሮን እግዚአብሔር ይፈልጥዩ ስለዚህ ፈልጥ እግዚአብሔር አቀዲሙ እምበር አምላክ ዝጸልኦ ሰብ ዝፈላሊ ይብሉ ንኹልና ይርኤናይ አቀዲሙ ይርኤናይ እግዚአብሔር ኩሉ መደቡ ናባና ምዱፍ ደቅ እስራኤል ሲ ማዓርን ጸባን ዝውሕዝ ክትወክም ይልዎም ቃል እዩ ካብ እግዚአብሔር አትዮም ዲዮም አያተውን بجزاء رأسهم يوم تريفهم أجرم ريما ما أملاخ مجرم رام مالت دم أملاخ أي تغيلني خامالتي كم تسبع أنت ده تمارس تغيل أنت هون كايلو سنة حلو دم زي مخ علي دقف يلو كم خطب له لك قال ريحون تشجيركم زي مخ علي دقف جزاء الرداء خطب له برد تغيل أنت هون كايل كات طاو أنت يلك جزاء أي فتني كل زغيل ينسو أنا كل زغيل يا أبكد ما يتمل على سيلو نا أبراهام مالتي سلزة دم تخيل انت هون كايل وانا እግዚአብሔር አምላክ تخيل انت هون كاين ብሎኒና زي ما علي دقف تبلو አቅምን ተወተን ካና አምላክ ደግፈን ርዳአኒ ይኸተብሎ ስለዚህ መርና አምላክ አይተጉረምረም ይኸ ና አምላክ ስለዘጉረምረም ይም ደቅ እስራኤል ከናና ያተውን አብትና እግዚአብሔር ዝበለሎም ቃል ከይፍጸም ባዓሎም በገዛ ርሶም ታገሮም ይም አይ እግዚአብሔር ምኽራብ ህይወቶም አይተፈጸመን ቶም ክልተ ሰባት ግን ተዛሪቦም ነሮም እንጀራና ያም ከናአቱና ይሎም አንተ ወይም ቢብና ያዘን ካሌብ ትሪው ዝነበረ ሰብአይ መጪ አትይዎ ዝራእኻያ ረአይ በሕልም ሪእኹም ክትሆኑ ትኽእሉ ኢኹም ዘርያኩም ግን እግዚአብሔር እንተ አሚንካያ ትዝራእኻያ ደው በላብአ ከእትወካ እግዚአብሔር በሕልም ዝራእኹም ነገር እንተሎ ረአይ እንተለኩም እግዚአብሔር ዘርያኩም እግዚአብሔር ከእትወኩም አምላክ አርኢዎ ጳውሎስ እትይወይ አርኢዎ ንካሌብ እትይወይ ስሙ ብሩክ ይኹን እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ዘርያካ በሁሉ ምክንያት እሱ ከእትወካይ ቃሉ ህያው ስለዝኾነ ሽሙ ብሩክ ይኹን ካሌብ ዝራእኻያ ዝራእኻያ ዓዲ ክትወርሳ ይኽእልዎ ወሪስካ ደቅኻውን ክወርስዋ ኢሉ ብትኽክል ድማ መጽሓፍ ቅዱስ ይነግረና ይኩም ዝወረሳ ስለዚህ እግዚአብሔር ኣብቲ ዘለኻያ ቦታ ደው ምስ በልካ የውርሰካ ዘወርስ አምላክ ይዘለና ዓቕምን ተሲእንካ ኸዘይ ምእማና ይደገፍ እዚያ ናይ እግዚአብሔር ስራሕ ስሙ ብሩክ ይኹን ታም ግርብራምካ አመንቲ ኣብ ቅድሚ ሲያብ ኣይኮናን ነገርም በታሕቲ ኩነታት ክብድ ምስለና በውሽጥና ነገርም ያ እግዚአብሔር አይደልያኒ አምላክ ናይ ውሽጥ አምላክ ከይተጉረምኑ ተጠንቀቁ እዚያ አምላክ አይትኽእልኒኻ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ወላ ዝኸበደይ ይኽበድ አምላክ ትኽእል ኢኻ ንስኻ ወኦ ክትሓልፍ እንተ ደሊኻውን እግዚአብሔር ፍታዊ ማለት እዩ ፍታዊ እግዚአብሔር ኩሉ ዝኽእል አምላክ ተምልኽ ፈሊጥካ ንአምላክ ተጸበዮ እግዚአብሔር ድማ ይሕፍረካኒ ሃሌሉያ ከምቲኦም ዳንኤልን ዓብድነጎን ሚሳቅን ሲኮም እዮም ኢሎም በቃ ከትሕነና እንተ ደልየ ከትሕነና ግን ከትሕነና እንተ ደልየውን ነዚ ኣይንሰግድኒና ኢሎም እግዚአብሔር ተኣሚኖም እዮም አምላክ ከዓ ቃሎም አያጸፈን ከትሕኖም ከሎ ንርኢ ክብሩ ድማ ይገልጽ መጀመርታ ጊዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መጽሐፍ ቅዱስ አበይ ተገሊጹ ምስኦም ይተገሊጹ የለን ካሊ ወደ አምላክ ዝመስል ዝብል ኣብ ብሉይ ክዳን ኣብኦም ይኸትረኽቦ ወደ አምላክ ዝመስል ዝብል ኣብ ያትረኽቦ ሽሙ ብሩክ ይኹን አምላክ ክብሩ ተገሊጹ ኣብቲ ቦታ ማለት እዩ ንምንታይ ንአምላክ ተኣሚኖሞ ጸጋ አምላክ ይደግፎም ንአምላክ ተኣሚኑ ንአምላክ ተኣመነ ሰብ ድማ ኣይሓፍርኒ እግዚአብሔር እሙን እዩ ክርስቲያን እግዚአብሔር ካብ ጸጋ ናብ ጸጋ ይደስግሮ ግን በእምነት ክኸውን ኣሎ ናብ አምላክ ዝውከል ክኸውን ኣሎ እግዚአብሔር ናብ እንተ ተወኪልና እግዚአብሔር ድማ ዘሳግር አምላክ እዩ ሽሙ ብሩክ ይኹን እግዚአብሔር ሃሌሉያ እሱ አምላክ መድሓንኩም እዩ አምላክ ጽድቅኹም እዩ እግዚአብሔር ዓቢ ካብ ዝዓቢ ነገር የለን እሱ ጥራይ ዓቢ ካለ ዓቢ የለን ጎይታ ኢየሱስ እሱ ብርሃን እዩ ሃሌሉያ እሱ ድማ ኣብ ህይወትና ዝገርም ወንጌል ዮሐንስ ምዕራፍ 11 ካብ 4 ኢየሱስ እንተ ተኣምንስ ክብሪ አምላክ ምርኤኽዶ ኣይበልኩኹን በላ ድሕርዚ ነቲ እምኒ አልዓልዎ ኢየሱስ ጋር አዒንቱ ንላዕሊ ቋሕ ኣቢሉ ኣቦ ስለሰማዕካኒ እመስግነካ ኣለኹ አሜን ስሙ ብሩክ ይኹን
ምንም የለን ኣብ እምነት ይትስራሕ ኩሉ ናይ እግዚአብሔር እንተ ተአምን ክብረ አምላክ መርአኺ ኢልዋ ምስ አመነት ያ ናይ እግዚአብሔር ክብር እዩ ስለዚህ እግዚአብሔር በእምነት ዝኾነ ነገር ጸቀጠካ ነገር ዝሞተካ ነገር የልዕለልካ ታሪክ ኩሉ ስለ ተፈልጥዎ እንተ ተአምኒ ኢልዋ ክብረ አምላክ መርአኺ ጊዜ ይወሰደላን ሽዑ ምስ አመነት ናይ እግዚአብሔር ክብር ተራእዩ ተቀቢሩ ዝነበረ ሬሳ ተሲኡ ንእግዚአብሔር ከቢድ አይኮን አና ይከቢድ ሞት እግዚአብሔር ሞት ባል አይፈልጥኒ ደቂሱ ለይ ዝብለካ ሞት ንብል ንሕና ኢና ምድሪያ ሞት ትብል እምበር ሰማይ ሞት ዝባሃል የለን ደቂሱ ለይ ዝብለካ ሞት ንብል ንሕና ኢና ሞት ሓንቲ መዓልቲ ንኦም ከረዲ ኢሉ ሞት ኢሉ ጸውዑ ጎይታ ኢየሱስ ከይፈተዋ ንአና ከረዲ ምንታን ቋንቋ ተዛሪቡ እምበር ናይ ሰማይ ቋንቋ አይኮነትም ሞት ደቂሳ ላይ ዝብል ናአዳም ከይተረፈ ከቢድ ድቃሳ ደቆሰ ዝብል ብናትና ቋንቋ ግን መይቱ ካኦ ድማ ሀብጎን ሰብ ደቂሱ ደሞ ካኦ ስጋ ተውጽሞ ሰብ ተፈጥር እግዚአብሔር ግን ታይሉ ከቢድ ድቃሳ ደቀሰሉ ካብ ጎኑ ድማ ሓንትኑ ትኸውን ሓብቲ ውጽኢሉ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ስለዚህ እግዚአብሔር ሞት ዝባሃል አይፈልጥኒ ሞት ንሕና ኢና ንፈልጥ ሃሌሉያ እንተ ተአምኒ ክብረ አምላክ መርአኺ ኢልዎ ኣብ እምነት ናይ እግዚአብሔር ክብሪ አምላክ ኣብ እምነት ጥራይ ክብሪ ዝርከብ ምስ አማንካያ ክብረ አምላክ እዚኣ ሰበይቲ እዚኣ በእምነት ያ ናይ እግዚአብሔር ተአምራት ርያ በእምነት ያ ዘይግባእ ነገር ረኺባ እንጌራ ንዓ ዘይግባእ ረኺባቶ እምነት በቃ እምነት ንአምላክ ነገራቱ ይንቀሳቀስ አይግባእክን ዝብል ጻንሐ ይግባእክ ኢልዋ ጎይታ ኢየሱስ ንምንታይ ኸም ኢልዋ ኣብናታ ሓሳብ ኣትያ ተዓባይ እምነት ደልያ ኣብኡ ኣትያ ፍጹም ኣይግባእክን ኢልዋ ከልቢስ ኣይግባኦኒ ኣብዚ ቦታ ዝቦቶ ይኮነን ንዓ ይግባእኒ ቅድም ውሉድ ይብልዑ ንዓኸ ይግባእክን ይከራኸራ ጸኒሑ ኣብዘይ ምጻእ መጺኣቶ ጎይታ ኢየሱስ በእምነት ንመጻኢና በእምነት ነገራት ኩሉ ነቃይርና ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር እምነት ዝበሃል ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓብይ ዝኾነት መሳልል ኣብ ሰማያት ዝወስደካይ መሳልል ናይ አምላክ በእምነት እዩ እምነት ድማ ካበይ ትመጽኢልና ያለና ካብ ብዙሕ ዝሰማዕከያ ካብ ብዙሕ ዘሰላሰልከያ ካብ ዝኸበበካ ከባቢኻ ብምንታይ ተኸቢብካ ውዕልካሎ መዓልቲ ዜና ብዙሕ እንተ ሰሚዕኩም ተጠንቀቁ ከይትሰምዕዎ ገዝኣኩም እዩ ለይቲ ምስ ደቀስካ ንሲ ዝመጻካ ሕልሚ ንሲ ዝመጻካ ልብኻ የትክሞ ሱቕ ኢልኩም መዝሙር ክፈቱ ብገዛኹም ሱቕ ኢልኩም ቃል አምላክ አንብቡ ሱቕ ኢልኩም ሲ ዝስምዑ ምንም እዝንኹም ኣብ ብዙሕ ኣይትግበርዎ ከይገዛእኩም ንምንታይ ይገዝእ እዩ ወዲ ሰብ ከምዚ ትሄብ እዩ ዝመልኦ እዩ ዘስተንፍስ ስለዚ ሎም መዓልቲ ከምዚኣ ሰበይቲ እዚኣ ወዲ ዳዊት መሓረን ዝብሎ ምሕረት አምላክ ኣባና ኣዝዩ ክዓዝዝ ቃል አምላክ ኣብ ልዕለና ይስራሕ ክርስቲያን ድማ ቃል አምላክ ምስ መልአዩ ብርሃን አምላክ ኣብ ልዕሉ ዝግለጽ ስለዚ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይ ድማ ብርሃን ዝበሎ ቃል አምላክ ስለዚ ዝመርሐካ ኣብ ውሽጥኻ ምስ ገዘአ ዝመርሐካ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላክ ንሱ መራሒና እዩ ህይወትና ዝልውጥ አምላክ እዩ ብርሃን ኣለዎ እግዚአብሔር ክርስቲያን ኢልዎ ካብ እምነት ናብ እምነት እዩ ዝኸይድ ካብ እምነት ታሕተ ቁልቁለት ኣይኮነን ካብ እምነት ናብ እምነት እምነት ትውስኽ ድያ ትውስኽ እያ ሮሞ ምዕራፍ 1 ውሰዱ ወጽውስከ عسى شوعتهم ببالي سمو بروخ يخون እግዚአብሔር عسى شوعت كم تصحف صادقنا بأمنت ينبر زبل اتصدق أملاك كاب أمنت ناب أمنت بؤو يجهاديو آمين صادق بأمنت ينبر اتصدق أملاك دما كاب أمنت ناب أمنت بؤو يجهاد نعملاق تجهده بمنتاي بأمنات بو يجهد يلوه أيجر ما كم برخات كاب بأمنات كاب أمنات ناب أمنات بو دما እግዚአብሔር ይግሃት ያ ሰበይቲ አግሃዶ አግሃቶን አግሃቶ ስለዚህ እምነት ንአምላክ ተግህዶ ይኻ ዘየለ ዝንመስል ኩነታት ኣብዚ ቦታ ክውን ትገብሮ ይኻ ብምንታይ በእምነት እግዚአብሔር ደበኽ ኢሉ ይመጽ ስለዚህ ጻድቅ ጽድቅ አምላክ ዘለዎ ሰብ ማለት እዩ እምነት አምላክ ድማ ካብቲ ዝሰምዖ ቃል ኣለዎ ስለዚህ ንአምላክ ተግህዶ ብምንታይ በእምነት ኩሎም ናይ አምላክ ሰባት ንአምላክ አግሂዶሞ ብምንታይ በእምነት
ስለዚህ አምላኽ በእምነት ክነግህዶ ይደሊ እዛ ዓለም እዚኣ ድማ በእምነት ኢኻ ትግዞ እቲ መንፈስ ኣባና ኣሎ ናይ ጎይታ መንፈስ ኣብ ሰባት ኮይኑ እንታይ ይገብር እዩ ይዓይ ይረድእ ስሙ ብሩኽ ይኹን ስለዚ እግዚአብሔር ኣባና ክሰርሕ እንተኮይኑ መንፈስ ቅዱስ ቦታ ክረክብ ኣሎ ኣባና ይከኣል እዩ ዝኽእል መንፈስ እዩ ዘሎ ምሳኹም ኣባኹም ዘሎ እንታይ እዩ ዝኽእል መንፈስ ትስዕር መንፈስ እዩ ዘሎ ሃሌሉያ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ምሳና እዩ ዘሎ ቀዳማይ ዮሐንስ እስከ ውፅእ 5 قدام يوحنس 5 كم ببالي كاب حدا ولا لتم مبا ساب 4 مبا نيسوس نس كريستوس مخانو زامن زبل كله كاب املاك التولد ايو نولادي زفقرو كل خا نتخابو التولدون يفقرو نأملاك مس نفقرو تأزازاتون مس انحلو نتنولد أملاك كم نفقرم بزينا نفلت فغري نأملاك كا تأزازاتو كن حلو إيمو تأزازاتون أيكبدنيو كاب أملاك تولد زبل خلو نعلم يسعره إتان علم نسعر الله سعرت كا نسا امنتنايا شلزي تأزازاتو كبيد أيكونن نمنتهي كبي زي كون تأزازاتنا إجابير منفس قدوس حيل سلزهبكا تقى أملاح أقليل سلزهبكا تقى أملاح مس أملاح كتنبر زغبرا كامبر بغزار إسخا كبيد إتو نسعر الله امنت دما إلوه نعلم نسعر الله امنتنا امنت دما خواهي رخيبنا كافتي سمعنا مالتو سمع كان نجر امنتي زخون الكا شمو بروخ يخون إجابير سلزي تأزازاتو أي كبيدني أي كبدناني منتهي إجابير زي كبد تسقى أبانا قميت الله كنا أمن ذهبنا حيل أملاخ الله مسانا سلزين تأمنت نعلم نسأل الله أمنت الله تنا شمو بروخ يخون نعلم تسأل الله أمنت الله كاي أمنت الله كي أمنت كعبن تغوينجن كسمع الله كا كتسلاسل الله كا مسوخته إلى الله كا زوع الكايا نجار نويا هتمثل بقعسي تبول زوالت قطر ليتي نسو تقومسو شلزي እግዚአብሔር نتزول عناينا نقومسي نسو يخاي أبانا انتاي قبرنا امنت يخوننا حيلي يخوننا سلطان يخوننا እግዚአብሔር دما أبرختي يمبرنا سمو بروخ يخون كاب امنت ناب امنت يزوستنا انا يتقال هياو يخوننا እግዚአብሔር منفس كاب امنت ناب امنت شمو بروخ يخون እግዚአብሔር لو معلتون እግዚአብሔር كاب امنت ناب امنت اسغيرنا له شم እግዚአብሔር تمسغنا يخون نسو املاح امالختي ويتا يسوع كريستوس هيوتناي غلاطيا 5:25 انبيبنا هنودينا شمو بروخ يخون እግዚአብሔር هللويا هيوت بمنفس انت عليات الناس بمنفس كا نملالس ስለዚህ ህይወት ናይ ሰባት بمنفس ያዘላት ህይወት ናትና ህይወት بمنفس انت ዘይብልካ بمنفس ክትመላለስ አይተኸል يعني ምንታይ መጀመርታ ንሕና እንታይና ተቀቢልና መንፈስ አምላኽ ተቀቢልና بمنفس ዘይብሉ ህይወት ግን بمنفس ክመላለስ አይተኸል መጀመርታ ሰብ بمنفس ስለተወለደ ተመንፈስ ህይወት መንፈስ እንተላትና በመንፈስ ንመላለስ መንፈስ አምላኽ ዘለዎ ንሱ ናቱ ናይ አምላኽ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ንሱ ናቱ ይኮነን ይዝብለና ስለዚህ ህይወት በመንፈስ እንተላትና በመንፈስ ንመላለስ ስለዚህ መንፈስ ዝመላለስ ሰብ እንታዩ ፍጹም ሰብ አፍጻመ ዝወስደካ ናይ እግዚአብሔር መንፈስ በእንተ ተመላለስካ ጥራይ ስለዚህ ፍጹም ዝገብረካ ናይ እግዚአብሔር መንፈስ ስሙ ብሩኽ ይኹን አምላኽና ዓብይ ሽም ጎይታ ይባረኽ
شمو بروخ يخون رومي حدا 17 عبيبنا خنودينا شمو بروخ يخون قبل بخم كترف من تاني እግዚአብሔር كم تصحف صادق جنا بأمنة ينبر زبل اتصدق أملاخ كاب أمنة ناب أمنة بقو يجهاد إيو آمين آمين صدق أملاخ كاب أمنة ناب أمنة بقو يجهاد سلازي تجهاد أمنة الله دك سبات سدما بكريستوس يسوع ترخبي نوحيزنا هذا وكنبلينا እግዚአብሔር ድማ ክድግፈና ሎም ማዓልቶን እግዚአብሔር አምላኻይ ነግህዶ በእምነት ይሞ ኣብዚ ዘመን እዚ በእምነት ደው ክንብል ንአምላኽ ድማ ሃሌሉያ ክነግህዶ በምንታይና ክነግህዶ በእምነት ኣብዚ ግዜ እዚ እምነት ዝውዳኣላ ሰባት ንከባቢ ሰሚዖም ካብ እምነት ዝወጥቁላ ካብ እምነት ዝእለዩላ ዘመን ስለዘሎ ንሕና ግን ኣብቲ ተገልጸልና ክርስቶስ ኣብቲ ተገልጸልና ናይ እግዚአብሔር ክነግህዶ በእምነት بأمنات نعملاق تجهده يخا بأمنات نجارات تغيير يخا كلهم ناس أملاق سبات بأمناتهم تمسكر الله بخالي أي تمسكر الله من أمناتهم سلزي እግዚአብሔር لو معلتون دسمعنا أمنات أو أنا كحدرو كسر حنا دما سمو بروخ يكون እግዚአብሔር أب سماء يكون أم مدري እግዚአብሔር بأمنات رأي زقلقلوا سبات أمنات مس أملاق تراخبنا مقدس لزغونات أملاق دما نمسجنه سبحاتنا قدوس ميخون እግዚአብሔር ነዚህ ሰዓት እዚ ቃልካ